السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا۔ جی، منی راج۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. جی منی راجے سولیں بچ و شاہی تبیں مات و گہاراں۔ ما شما حضرت امام بخاری رحمت اللہ علیہ جمع جوڑ کرتگیں حدیث شریف ءِ کتاب ءِ بنگپ و موضوعاتانی سرا خبر بوتگیں۔ مئے شمئے درس کسانوکیں درسے، یک اندازوکیں ضروری معلوماتے، پمیشا ادا دراج و پراہیں بحث و گپ ءِ گنجائش ہم نیست و موقع ہم نیست۔ عملانی تہا ما شما ہمے دیست چہ قرآن و حدیث ءَ کہ عملانی تہا اہم ترین عمل کہ دمان پہ دمان انسان ءَ را گناہی کار کپی، آ نماز ایں۔ گڑا نماز ءِ متعلق و نماز ءِ بابت ءَ آخر ترتیب امام بخاری، ماشاءاللہ، ما شما دیست کہ اول خبر چہ وحی ءَ شروع ایں، پدا ایمانیات ءِ سرا گپ بی، پدا علم ءِ سرا خبر بی، پدا پاکیزگی کہ تز نماز و غسل و چہ ایدگہ پلیتیاں وتا پاک و صاف کنگ ءِ بحث و خبر کایاں۔ پدا کتاب الصلاۃ کہتے ہیں کہ یعنی کتاب ءِ ہما بہر و حصہ کہ آئی تہا نماز و نماز ءِ گپ و گال بیان فرمائینگ۔ اول ما شما وانت دیستیں کہ نماز کدی و چون فرض۔ چہ آئی و بعد پدا نماز ءِ متعلقہ ایدگہ ضروری ہبر کہ پاکیزگی، لباس، پوشاک و پوشاک ءِ حالات، ایدگہ یک یک چیزانا امام بخاری رحمہ اللہ چہ حدیث مبارکیں ثبوتاں آورتت و مارا شمارا دات۔